السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت اچھا ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر فرماوے، اللہ تہاݙے تمام معاملات آسان فرماوے، اپݨے پیارے محبوب حضور آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے نال۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے جو میں انتہائی سادیاں ڳالھیں تے انتہائی سچاں، جیڑھا کجھ میݙے ناقص عقل دے مطابق ہوندن، میں تہاݙے نال اوہے الیندا رہنا۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ دوستو، سݨاؤ، کیویں وقت گزردا پئے؟ اللہ خیر دے وقت گزرواوے ہر کہیں دے۔ نال دوستو، اللہ سائیں دا اے وݙا شکر ہے، تھوڑا جیہا گرمی دا ماحول تھوڑا جیہا ڈاؤن تھی ڳئے۔ ݙینہہ کوں بھاویں تھوڑی جیہی سٹ مار ݙیندی ہے، تاں ول رات دا جیڑھا نا، الحمدللہ ثم الحمدللہ، تھوڑا جیہا کوئی ٹھنڈ والا ماحول بݨ ویندے۔ اللہ سائیں دا اے وی بے پناہ دا احسان ہے۔ تے دوستو، ایویں تھیندا پئے تہاݙے سامݨے، اے میں انتہائی اپݨا سادہ ویڈیو ڈیلی جیڑھا نا تہاݙے کنے یوٹیوب چینل تے بھیجینا۔ دوستو، عرض ہے جو میرا چینل وائرل تھیوے نہ تھیوے، اوندے وچوں کوئی ارننگ میکوں تھیوے نہ تھیوے، دوستو، میں کݙاں کوشش نہ کریساں جو تہاݙے نال کوئی ایہو جیہی ڳالھ کراں جیڑھی میرے واسطے جیڑھا نا مرݨ دے بعد عذاب بݨیا کھڑا ہووے۔ اللہ دعا ہے، اللہ سارے اساں لوگوں کوں صحیح تے سچا الاوݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ دوستو، دعا فرمیسو۔ اللہ جتنے بیمار ہن، اللہ سارے کوں شفاء کاملہ عطا فرماوے۔ جتنے لوگ پریشان ہن، اللہ سب دے پریشانیاں دور فرماوے۔ اللہ آپ سارے انسانیں کوں عارضی مسافری کوں عارضی سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ غیرت دا تے ایمان دا وقت گزرواوے ہر مسلمان دا۔ دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔